اکڙين ۾ سانوڻ آيو. سانوڻ کان اڳي ئي منهنجي اکڙين ۾ سانوڻ آيو. اسان اميد آ اسان کي به مونکي به ڊاڪٽر صاحب جي ياد ڪئي مهرباني. ڊاڪٽر صاحب هڪڙو ڪردار هو ان پنهنجي ڪوشش پر هن کي هڪڙو شوق ۽ جنون هو انهي ۾ هن کي پنهنجي ان جنون ۽ شوق ۾ پنهنجو هو ڪامياب ٿيو جيڪا هن جي ڪوشش انسان جيڪو شوق ڪندو آهي يا ان کي زور لائيندو آهي ان جي الائي ڪندو آهي ته ان ۾ هن کي ڪاميابي حاصل ٿئي الله هن کي ڪاميابي حاصل ڪري هن کي دماغ دل دماغ. اسان لاء فخر جوڳي ڳالهه آهي ته اسين جيڪي سڀ دوست آهيون اسان جي ٺهي جا سچ جي لڳ ڀڳ جي ٺهي آ ته اهي هنن ماڻهن جي ويجهو رهيا هئا ۽ هنن ماڻهن کان هنن ماڻهن کي اسان ٻڌو هنن ماڻهن کي اسان ڏٺو ۽ پوء ان بنياد تي ئي وري اسان پنهنجون وکون کڻڻ شروع ڪيون پوء اهو ڪتاب جي حوالي سان. جنهن به حال ۾ آهي، پنهنجي ڌرتي، قوم، وطن، ٻولي جي خدمت ڪري، اها وڏي خدمت آهي. وڏو ڪو ڏاڙهون، نعرا ۽ اهي انهي جي ضرورت ناهي. جيڪو به جتي ويٺو آهي، پنهنجي ڌرتي، قوم، پنهنجي زمين سان زنده رهي ۽ پنهنجي خمير سان زنده رهي ۽ مٺي جي مان ۽ مرياد لاء وڙهي ۽ لڙي. حضور جن جي حديث آهي ته مان ظالم کي توهان ڪجهه نه ٿا چئي سگهو.